بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1884 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش و دراہ و سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مہ گندات ئے۔ دائما وشیانی منگیراں بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی دوشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ ستمبر ءِ ماہ ءِ مروچی 11 تاریخ انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں چو مدام ءِ وڑا مروچی ہم انجینئر دوزواہ نذیر حسین بلوچ، وہدے کہ ڈیوٹی آفیسریں تسکیر احمد نور و کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھینگ ءِ وسیں جہد ءَ کنت و ہمے رنگ ءَ اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں ہمبلاں، بیلیاں، بانکیں گوہاراں، واجہیں براتاں، پروگرام کلکشان ءِ تہا حال کنے، احوال کنے، چون شما؟ جوڑ وش، دائم سلامت باتے، دائم گل باتے۔ نوکیں زندے اللہ پاک ءَ مارا و شمارا پدا نصیب کتگ۔ دعا انت چو مدام ءِ وڑا مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئیگ و شمئے اے نوکیں زند کہ نوکیں آ روچی ءِ داب و دروشم ءَ مارا نصیب بوتگ، مئے ارادگ، مئے جوزگ، مئے جذبگ، مئے مارشت، مئے واہگاں، مئے چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مراداں، مئے جہدانی مزد و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، بندات ءَ چو مدام ءِ وڑا وشیں سوتے ما و شما گوشداریں۔ چرے وشیں سوت ءَ پد، پدا مئے گوں شما گپ و تران باں۔ و گپ و تران ءَ چہ پد کجام یک نزدیکیں گلیں گوشداروکے مارا کلہ و پیغامے راہی بکن، گڑا آئی ءِ کلہ و پیغام ءَ ہوار گیجیں و ہمے رنگ ءَ دیوان ءَ دیما بران بیں۔ بندات ءَ وشیں سوتے ما و شما گوشداریں۔ من دنیا یل کاں، بس تو یلا مکن۔ منی گپاں دل ءَ بند، کدی تو دلا مکن۔ من دنیا یل کاں، بس تو یلا مکن۔ من داں کہ زندگاں دگہ کسا مزور۔ مبو چم دور دور، من تئیگاں گپور۔ من داں کہ زندگاں دگہ کسا مزور۔ منی دنیا تو اے وڑ تباہ مکن۔ منی گپاں دل ءَ بند، کدی تو دلا مکن۔ من دنیا یل کاں، بس تو یلا مکن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1884 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑداریں گوشداروکاں، مرچی ما گوں شما گپ و تران کنیں کہ یک آرٹسٹے زندمانی چی قدر آ رنگانی دنیا ءَ شنگ و تالانی۔ بزاں یک آرٹسٹے بہ بی، آ کجام یک شعبہ یا گوں بندوک بہ بی، آ صداکارے بہ بیت یا گشندہے بہ بی یا سازندہے بہ بی یا کجام یک تہرے صداکارے بہ بیت، آرٹسٹے بہ بیت، آ فن و ازم ءِ دنیا ءَ گوں بندوک بہ بیت، تا گڑا آ راجی میراثے گوشگ بیت۔ آرٹسٹ ءَ را، صداکار ءَ را، ازمکار ءَ را پرچا راجی میراث گوشگ بیت؟ پرچا کہ آئی ءِ زندگی یکیں رنگ ءِ ہمراہی ءَ بازیں رنگانی تہا بہر انت۔ نوں آ چہ پیم؟ آ اے پیم کہ یک آرٹسٹے، یک ازمکارے ہستیں و یک مردمے، بلے آئی زندگی ءِ اسٹیج ءِ تہا، آئی ازم ءِ دنیا ءَ، آئی فن ءِ دنیا ءَ، آئی آرٹ ءِ دنیا ءَ سک باز کردار دیما کاری۔ و ہمے یکیں ازمکار ءَ، ہمے یکیں آرٹسٹ ءَ مردم جتا جتائیں مردمانی شکل ءَ گندی۔ سبب اش انت کہ آ و یکین انت، بلے آ وہدے کہ اے زندمان ءِ اسٹیج ءَ، اے زندگی ءِ اسٹیج ءَ، کردانی دنیا ءَ، ازم ءِ دنیا ءَ، آ کجام کجام مردمانی چیریں جذبگانی عکاسی ءَ کاں و وتی ازم ءِ تہا آہانی زندگی ءِ عکس ءَ گوں ڈولداری ءَ پیش داری، تا یقیناً ہمے یکیں آرٹسٹ، ہمے یکیں ازمکار، ہمے یکیں صداکار، ہمے یکیں سازگر، ہمے یکیں گشندہ، آ گڑا یکیں رنگ ءِ تہا ہزار رنگانی تہا بہر بی۔ پمے ہاترا کجام یک ازمکارے بہ بیت، کجام یک آرٹسٹے بہ بیت، آئی ءَ را راجی میراث گوشگ بی۔ پرچا کہ آرٹسٹ بہ بی کہ ازمکار و صداکار و سازگر و سازندہ و گشندہ، کجام یک فنے ءَ، کجام یک ازمے ءَ، کجام یک آرٹے ءَ یک انسانے بندوک بہ بی، گڑا آ اچ وتی جند ءِ ذات ءَ در کیت، بلکیں وتارا راج ءِ، وتی زبان ءِ، وتی ہاک ءِ وشبو ءِ وتارا حوالہ کنت۔ پمے ہاترا کجام یک ازمکارے بہ بیت، کجام یک شعبہ ءَ کار کنوکیں مردمے بہ بیت کہ آ گوں لبزانک ءَ، ادب ءَ، شاعری ءَ، ردانک ءَ، ڈرامہ ءَ، کسمانک ءَ، کجام یک تہرے ءَ نبشتکارے بہ بیت یا کجام یک تہرے ءَ آ صداکاری بکاں یا ٹی وی ءَ کار بکاں یا کجام یک جاگہے ءَ ٹی وی اسکرین ءَ بہ یا صداکاری ءَ ریڈیو ءَ کار بکاں یا ازم و فن ءِ کجام یک شعبہ ءَ مردمے تعلق بداری، یقیناً آ راجی میراثے گوشگ بیت، پرچا کہ آ یکیں رنگے ءِ تہا ہزار رنگ و ہزار دروشم ءَ وتی کرد ءَ دیما کاریت و پیش داری۔ پمے ہاترا گوشنت کہ قابل قدراں ہما انسان کہ آ دومی مردمانی جذبگانی ترجمانی ءَ کناں، آ ہم ازم و فن و آرٹ ءِ دنیا ءَ۔ یک ازمکارے یکیں رنگ ءِ تہا ہزار رنگ جوڑ کاں و ہمے ہزاریں رنگانی تہا ہزاریں مردمانی چیریں جذبگاں اچ وتی ازم ءَ، اچ وتی فن ءَ، اچ وتی ہنر ءَ، اچ وتی آرٹ ءَ دیما کاری۔ پمے ہاترا آ راج ءِ، آ قوم ءِ، آ زبان ءِ ترجمان گوشگ باں و راجی میراث گوشگ باں و ہمک زندگیں راج وتی میراثانی پہازگ ءِ جہد ءَ کنت و ہمے رنگ ءَ بلوچ راج ہم اے عمل ءَ، اے کرد ءَ، اے مشن ءَ گوں جوانی ءَ سہی و سرپدی۔ دگہ یک وشیں سوتے ما و شما گوشداریں، نور خان بزنجو ءِ وشیں توار ءَ، پدا گپ و گالاں گوں شما دیما بران بیں۔ بختاوریں منیگا، کئیں چو بختاوریں منیگا، تپیت ماہے ہستیں ادا تنیگا، کہ مہر ہستیں ادا تنیگا، کئیں چو بختاوریں منیگا، کئیں چو بختاوریں منیگا، تپیت ماہے ملال۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1884 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑداریں گوشداروکاں، مرچی مئے پروگرام کلہی لک بی، لک بوگ ءِ سبب ہمیش انت کہ 9 بجو 30 منٹ ءَ پہ ورناہانی ہاترا ہپتگی پروگرام شنگ و تالان کنگ بیت۔ ورناہانی دیوان، کہ سپر خان بلوچ اے پروگرام ءَ شنگ و تالان کنت۔ پمے ہاترا 5 منٹ مئے گورا ہستاں۔ اے 5 منٹاں ما گوں شما گپ و تران کنیں و ہمے رنگا پدا ما اچ شما موہ و مہلت لوٹیں۔ مڑداریں گوشداروکاں، گپ تران گوں شما بوگا ات کہ یک آرٹسٹے ءِ، یک ازمکارے ءِ زندگی چہ پیمیں۔ آ یکیں رنگ ءِ تہا ہوں ہزار رنگ ءِ توکائیں۔ سبب اش انت کہ آ وتی ازم ءِ دنیا ءَ بازیں کرد، بازیں عمل، بازیں مردمانی دل ءِ چیر و اندریں ہما گپ کہ استاں آہاناں دیما آرگ ءِ جہد ءَ کنتیں۔ و یک آرٹسٹے ءِ مستریں شری ہمیش انت کہ آ ہمک کرد ءَ کہ دیما کاریت تا دیم ءِ مردم مزانت و سرپد مبی کہ اے ہما مردمے، اے ہما آرٹسٹ انت، بلکیں آ وتی ہمک کرد ءِ تہا آ وتارا ہما کرد ءِ ہما سانچہ ءَ کہ استیں آ جذب بکاں، مان بکاں، دانکہ دیم ءِ مردم اے گپ ءِ گمان ءَ ہم مداری کہ اے ہما آرٹسٹ ایں یا ہما صداکار ایں۔ دنیا ءِ تہا بازیں انچیں ازمکار استاں، بازیں انچیں آرٹسٹ استاں، بازیں انچیں نام استاں کہ آ ہمک جاگہ ءَ جتائیں شخص ءِ رنگ ءَ مارا و شمارا گندگ ءَ کاہنتیں۔ تا ہمے رنگ ءَ یک ازمکارے ءِ مستریں شری ایش انت کہ آ ہمک کرد ءَ ہنچو ادا کاں کہ آ ہما کرد ءِ ہاترا تو گوشے کہ نامینگ بوتگ۔ و ہمے رنگ ءَ یک آرٹسٹے ءِ، چوکہ ریڈیو آرٹسٹیں، صداکاری ما گوشیں، آ لبزانی دنیا ءَ ویلیں۔ آ ترا وتی لبزاں چی، اچ وتی گپاں چی ترا گوں وتی ہمراہی ءَ بارت گوں۔ و ہمے رنگ ءَ ٹی وی ءِ یا اسکرین ءِ آرٹسٹ و صدا آرٹسٹے بہ بی، ازمکارے بہ بی، تا آئی ءِ باڈی لینگویج ءَ تو گندے و بازیں چیزاں تو اثرمند بے۔ بلے یک صداکارے ءِ مستریں شری ہمیش انت کہ آ وتی گپانی تہا، آ وتی جملہانی تہا، آ وتی انداز ءِ تہا، آ وتی ہما ازمکاری ءِ تہا، تو آئی ءَ دیست نہ کنے، بلے چرائی ءِ آواز ءَ، بلے چرائی ءِ توار ءَ تو ازم ءِ دنیا ءَ گام جنان بے۔ اے ہما مستریں شریاں یک ازمکارے ءِ، یک صداکارے ءِ۔ مڑاداریں گوشداروکاں، دل و گوشیت کہ گوں شما بازیں ہبر و حال بکناں، بلے وہد وتی ہلاسی ءِ گڈی سیمسراں سر بوگ ءَ۔ منا بدی ہموچ ءَ بانداتگیں پروگرام کلکشان ءَ وتی باز ہیال ءَ بدارے۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ گڈسرا اے وشی پربند ءَ دلگوش بکنے، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں۔ ساہ ءُ سر ءِ سودائیں، اے مطلب دنیائیں۔ اے مطلب دنیائیں۔ نوں مسقطی دستائیں، چہ تربتا گستائیں۔ چہ تربتا گستائیں۔ ساہ ءُ سر ءِ سودائیں، اے مطلب دنیائیں۔ اے مطلب دنیائیں۔ نوں مسقطی دستائیں، چہ تربتا گستائیں۔ چہ تربتا۔